بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين. أتمت تسعرن صار زخبدكم من كل خاتكم نابينعو أنا وونك أعرفكم يه زغارزي أما تيوسون كين معرف عصرت حدا كابو سريتنا شو من تزرك كوينو أملاخنا مدحانيتنا يسوع كريستوس تناغر غالي زي قالو زي نعنا نحتان نايزو توص أو إتيو أدم كبدن كله أملاخنا مدحانيتنا يسوع كريستوس ناو زمدر زموسيو سغا خلبسن كله أدم سلازبدل أيو نتزبدل أيو مسوات تخفيلو نتزبدل أيو مكرا كريستوس تقبل له مبر نتم زي بدلو الملائكة يكونن محرة እግዚአብሔር ንቅዱሳን ዘይኮነ ዝግባእ ንዓና ንሓጣኒ ዝግባእ ሞ እንታይ ይብለና ኣቱም ጾር ዝኸበደኩም ናባይንዑ ጾር ዝኸበደኩም ማለት እዩ ሓጢኣት ዝበዛሓኩም ሸንከለል ዝበዛሓኩም መከራ ዝበዛሓኩም ከርተት ዝበዛሓኩም ናባይንዑ ኣነ እንተኸገረኩም ከዕረፈኩም ባዕለይ ዘየቋርጽ ናይ ጻውዒት ደወል እግዚአብሔር ኩሉ ግዜ ንሓጣኒ ይጽውዕ እንታይ ይብል ናባይንዑ ስለዚህ ምሕረት አምላክ ንምንታይ ንመኒ ንሓጣኒ ንዚውንዩ አማቴዎስ ምዕራፍ 9 ቁጥሪ 10 ክልተ ፍላይ ካብ 9 ቁጥሪ ጀምርና እንተዳሪና ይኮና ንሓኪም ሕሙማትን በር ጥዑያት የድልይዎን እዮም ንመን ንሓኪም ሕሙማትን በር ጥዑያት አየድልይዎን እዮም ሓኪም ዝጽበ ሕሙማት ይጽበ ሓኪም ኣብ ሕክምና ኣብ ሆስፒታል ቦታ ኮፊ ልጽበ ሕሙማትን በር ጥዑያት ኣይኮነን ወይ ከዓ ናይ ሓኪም ሞያ نحموماتي زقباء نطعياتي يكون زقباء ناي حكيم مدحانيت نحموماتي زقباء نطعياتي يكون زقباء سلازي ناي እግዚአብሔር ምሕረቱን ንጻርቃን ንቅዱሳን ንንጹሃን ተይኮነ ንሓጣኒ ዝግባእ ሞ ኣነ ንሓጣን እምበር ንጻርቃን ክደሊ ኣይኮንኩን መጽኤ ንሓጣን ክደሊ መጽኤ ናብዚ ምድሪ ዝኽመጽ ከለኹ ኣነ ንጻርቃን ክደሊ እንተይኮንኩሲ ንሓጣን ክደሊ መጽኤ ስለዚ ምስ ሓጣን መቕራበይ ኣይተጉሩምርሙ ዓርኪ ሓጣን እንተወልኩምኒ عارك كارست انتوركمني عاركي زموت انتوركمني قدمنا عقدتم يمسي انا عقدتم كدحني يمسي سلازي ناباينو خبلنا كله عرفت من انت نركب تراغاكينا هيوتنا بالسلام انت نكنبر معناتي سلازي كل غزي نا እግዚአብሔር ጻውዒት ንሓጥ አንበር ንጻርቅ አይኮነን ኩላትና ደቅ ሰባት ናብዚ ክቡር ደም ዝኸናአት ይደልሙ ኩሉ ግዜ እንታይ ይብል ናባይንዑ አነ ካንተ ከገወረኩም ከዕርፈኩም رومي معرف حمش خلنا نقول كلا قدس بقولس تعيزبن أفتي حاتيات زبزحو أو سجاج زيابير بزحيزبن نحنا حاتيات بزجبرنا قصرنا هيك زيابير سجاج بزحنا مالتيو زي مالتيو نحنا حاتيات كجبرت لنا كم بدلنا تزخون يرك أدم تغزيفنا طفينا محلنا نهيك زيابير محرت نهيك زيابير سجاج سلزة زحنا جن عبرس عدم يوسخنا نمنتاي ننسى زخون عدم مالتيو زيابير عملاق كمل يوم زبل نين الساعة عدم يوسخنا مالتيو أتم صار زخودكم ناباينعو أنا دما أعرفكم يقولنا كله نا እግዚአብሔር ጻውዒት ሰሚዕና ናቤቱ ኽንመለስ ይግባና ናቤቱ ኽንኣቲ ይግባና ብዙሓት ሰባትና ካብ እግዚአብሔር ልሕቅና ካብ እግዚአብሔር ሃዲምና ኣብ ርእሲ ርሕቀት ኣብ ርእሲ በደል ኣብ ርእሲ ጥፋት እናወሰኽና ማለት እዩ ኣብ ርእሲ ተስፋ መቁራጽ እናወሰኽና እናደረብና ካብ እግዚአብሔር ናርሕቅና ኣነ ኣብ እግዚአብሔር ድሕርሕዝ ቦታ የብለይን እግዚአብሔር ድሕርሕዝ ንዓይ ዝኸውን ቦታ የብሉን ኢልና ተስፋ ክንቆርጽ እስካዕ ንኽእል ማለት እዩ ዕርና ናርሕቅና ብዝኸና የቁጽሪ እግዚአብሔር ኣምላክ ብምሕረቱ ናባና ብዕስፊ ይቐርብ ማለት እዩ ብዕስፊ ይቐርብ ንምንታይ ክንመለስ ስለዝደልየና ጠፊና ክንተርፍ ስለዘይደሊ ማለት እዩ ጠፊና ክንተርፍ ስለዘይደሊ ነዚ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ካብ ቁጽሪ 15 ክናገር ክገልጽ ከለታ እዩ ዝብል ኢየሱስ ክርስቶስ ንሓጣን ከድሕን መጸ ዝብል ቃል እሙንን ኩሉ ሰብ ከቕበሎ ዝግባእን ይብል ናብዚ ምድሪ ዝኳ ክመጽን ከሎ ንሓጣን ከድሕን እዩ ሓጣን ስለዝኾንና እግዚአብሔር ኣምላክ ንዓና ኣይቕበለና ዝብል ሓሳብ ብጣዕሚ ናይ ድኽመት እዩ ወይ ከዓ ብጣዕሚ ስንፍና እዩ ማለት እዩ መጠን ምሕረቱ መዓረኽ እንደይ ዘይልካዕ እዩ ስለዚህ ናይ እግዚአብሔር ጻውዒት ሸለል ክንብል ኣይግባእን ክንመጽ ዝግባእና ኣርዑትና ንእግዚአብሔር ይምና እንሆ ኣርዑት ፍቕሪ ኣርዑት ምሕረት ክንሓዝል ዝግባእና ናይ እግዚአብሔር ኣርዑት ማለት እዩ ንሱ ለዋህየ ብልቡ ትሑት እዩ ኣርዑት ድማ ቀሊል እዩ ልዙብ እዩ እቲ ከቢድ ዝኾነ ሸኽምና እቲ ንብዙሕ ዓመት ንብዙሕ ዘመን ኣብ ዝባንና ዝተደራረበ ናይ ሓጢኣት ርሑት ናብ እግዚአብሔር ምጽኢና ርክብ ክነብር ይግባእና ኣነ ሓጢኣተኛ ስለዝኾንኩ ናብ ቤተ እግዚአብሔር ክቐርብ ኣይግባእን ዝብል ኣባሃላ ብጣዕሚ ድኽመት እዩ ብጣዕሚ ጸቢብነት ወይ ከዓኒ ብጣዕሚ ጸቢብ ዝኾነ ኣተሓሳስባ እዩ ንምንታይ እግዚአብሔር ኣምላክ ንሓጣን እንዲያም ዝደሊ ገና
حتياتي مسود أخو جنا حتياتي مسراقفكو جنا أبدك أتي حماق بهارياتي اتحماق شجراتي كله مسجدف بوئينا بجزيافير زبلات حساسة بتعمد رخمتي مهنيات جزيافير عملاك زدلي مسورنا قنموس يزدلي أتم ترز خودكم نباينعو أنا دماغ عرفكم يزبلنا زخوان يكون حتيات سجدف زخوان يكون حماق لمدي زخوان يكون حماق بهاري زخوان يكون حماق لمدات كحد زخل مس جزيافير كون كاي كاب جزيافير تفريخ زخوان يكون حماق بهاري قدف أي كالن زخوانه يكون نجر كنوصل النقل مس እግዚአብሔር ኮይንና ስለዚህ በቻኻትኩም አሕዋተይ ካብ እግዚአብሔር ኣይንርሓቅ ብጣዕሚ ክነስተውዕል ዝግባአና ሓደ ነገር ኣሎ እሱ ድማ እንታይ እዩ ሓጢአተኛታት ስለ ዝኾንና ኢልና ካብ እግዚአብሔር ካብ ንርሕቅ ወይ ከዓኒ ሓጢአት እናገበርና ናብ እግዚአብሔር ኣይንመላለስን ኢልና ዕለት ሓጢአት ካብ ንጎይ ሓጢአት እናገበርና ናብ እግዚአብሔር እንተንቀርብ ይሓይሽ ዕለት ሓጢአት እናገበርና ዕለት ናብ እግዚአብሔር እንተንመላለስ ይሓይሽ ምክንያቱ ካብ ዕለታት ሓደ መዓልቲ እግዚአብሔር አምላክ ኣብ ህይወትና ክሰርሕ እዩ ብርግፀኝነት ክሰርሕ እዩ እግዚአብሔር አምላክ ክሰርሕ እዩ ንሕና ስቂልና ዋላ እንዳበደልና ዋላ እንዳሰርቅና ዋላ እንዳሐመና ናብ እግዚአብሔር ግን ንመላለስ نقدمت مسراق كحدقو نقدمت محساب كحدقو زبل سنفنا نحدقو مالتي تمسراق كحدقو زبل سنفنا نا مسراق يزغوتنا زلو سئيل مالتي اتي حماقي هوت نقدم كحدقو زبل سنفنا نافت حماقي هوت يدغديدو زغوتنا زطلقنا زل مالتي سلازي نحنا كلاتنا مسمان مستحماق مننتنا مستخوف مننتنا ناب እግዚአብሔር አምላክ ቅርብ ይግባና ንምንታይ እትሕማቅ መንነትና ንእግዚአብሔር አምላክ ንርኮ ይግባና እምበር ኣብ ደጋ ሓዲግና ክንመጽ ዝብል ትክክለኛ ሐሳብ ክኸውን ይኽእል እግዚአብሔር እውን ከምኡ ኣይኮነን ዝደሊ እንታዳ ምሸኽምና ክንመጽ ይዝደሊ ምሸኽምና ክንመጽ ይዝደሊ እግዚአብሔር አምላክ ሓጣን ይዝደሊ ሓጣን ይደሊ حزن حنا سلازين استوعلو سلازين الدامص أمر كل كذي إجابير أملاكنا أنا يدلينا أيو اتحمق زبالي وتنقانس مس إجابير كوينا يناقن سعرو النخل مالتيو عتمو تسعرن زبل كاريو عتمو تشجرو عتم كراز رخبكم عتم استنقكم نبينو أنا لما تحجركم يه كعرفكم يه يزلنا سلازين حنا عرفت خرجكم الحدادنا خوينا سلام كرك وشت أو سلام كركم تدادنا خوينا أنت عايزولنا بعرفت قالوا سلامي كحد يحد قلكم اللي خيبي سلامي أتي أنا زبكم سلام جن كم تعلمتوكم سلامي يكونن كاب إجابير الرخو عرفتي كم تي أفت عالم زل عرفتي يكونن كاب إجابير الرخو سلام كم تي عالم زل سلام أيكونن كاب إجابير الرخو قصانت كم تي عالم زل قصانت يكونن مغنياتني عالم قصانت أفقاويو جزياو دقاويو لما أنت يحقوا يسوع صباح حزن الناس خالي لما أنت سلام مسيرو صباح ناي جدًا أبتشكت زقوا ساقول الناي نايز عالم السلام ناي إجابير سلام جن وشت قوي سلامي وشت أو عرفتيو وشت أو قصانتيو سلازي نابي إجابير كن قرب يزقبانا نابي إجابير كن مسي يزقبانا مس إجابير كوينا نقول لا عينت شجرات كنا شنفو يزقبانا نقول لا عينت شخمتاتنا كن سعر يزقبانا مس إجابير كوينا كاب إجابير نحتفلينا جن كاوي وتفلينا لنا كاب حيل تفلينا لنا كاب سلام تفلينا لنا كاب سلام تفليخا سلام يركبني كاب فقر تفليخا فقري يركبني كاب هيوت تفليخا هيوت يركبني سلازي نعنا هيوتنا እግዚአብሔር يمو كلاتنا كاب እግዚአብሔር تفلينا زلنا سبات ناب እግዚአብሔር كنقرب يقبعنا ناب بيت እግዚአብሔር نخيل مسولنا دس بلني زي ቅዱስ ዳዊት ሞኒ سلازي كلاتنا ناب بيت እግዚአብሔር كنمጽ يقبعنا تموت تسعرون صور زخودكم ناباي نعو زبل نعنا نحط عن زملكت قالي موني دمصو سمعنا قالوا اخبرنا ناب بيتو نمጽ يقبعنا وسبات لእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን